یک عطا شادے نئیں دریگتے بوتیں یکے۔ یک عطا شادے نئیں دریگتے بوتیں یکے۔ تئی ڈیلا ءَ جہانانی جہان شنگینتا۔ بد ہما انت کہ منی مرگا پد کیت منی قبر ءِ سرونا نالی۔ مڑاداراں، 13 فروری، 14، 15 فروری ءَ عطا شاد لبزانکی مراگاہ بلوچستان اکیڈمی ءَ برجم دارگ بوہگا انت۔ اے مراگاہ بحث و تران، لبزانکی، سیاست، ڈرامہ و پکچر و تصویرانی نمائش اشا کنگ بیت۔ اے یک علمی و ادبی مراگاہے، وت بیائے، وتی ہمراہ و دوست و سنگت و شاہاں بیائے، بہر بزورے و علم و زانتا چہ وترا سرریچ کنے۔ یک رندے پدا شمے لک منت وار۔ یک عطا شادے نئیں دریگتے بوتیں یکے، تئی ڈیلا ءَ جہانانی جہان شنگینتگ۔ 13، 14 و 15 فروری ءَ عطا شاد لبزانکی مراگاہ چہ بلوچستان اکیڈمی کیچ ءِ نیمگ ءَ برجم دارگ بوگ ءَ انت کہ اودا جتائیں بنگپ و سرحالانی سرا پینل ڈسکشن باں و نامداریں لبزانکی اور ایدگہ تک و پہناتانی زانتکار و کواس مراگش ءَ بہر زورنت و تران کناں۔ و ہمے پیما جتائیں جتائیں پبلشرز وتی بک اسٹالاں جناں کہ شمارا گوں ارزانیں نہاداں جتائیں بنگپانی سرا کتاب دست کپاں۔ وتارا چہ اے مراگش ءَ دور مدارے و الم بہر بزورے۔ منت وار۔ مہر خیالے طلب وفا چراغ۔ مڑاداریں واجہ برات و گوہاراں، بلوچستان اکیڈمی ءِ نیمگا چہ 13، 14، 15 فروری ءَ تعلیمی چوک ءَ آئی ءِ کارگس ءَ عطا شاد مراگاہ جم دارگ بوگا انت۔ شمارا درساں گوں دستبندی کہ مراگاہ ءَ بیائے بہر بزورے۔ اے مراگاہ ءِ توکا بک فیئر، سیمینار، آرٹ ایگزیبیشن اور دگہ بازیں چیزانی سرا گپ و تران بیتیں۔ مئے گوں شمئے گوما دستبندی ہمیش انت کہ وتی ہمراہ، سنگت، خاندان مردم، برات، گوار، دزگوار درسانی ہمراہی بیائے اے مراگاہ ءَ بہر بزورے۔ منت وار۔ بے پروا سچی سیاہی تہار کنتگا۔ مڑاداریں چاروک و گوشداروکاں، شمارا درساں اے حال ءَ سر کنگ لوٹاں کہ مکران ءِ مستریں شہر کیچ، اودا یک لبزانکی دیوانے بوگا انت، عطا شاد لبزانکی مراگش ءِ نام ءَ، 13، 14، 15 فروری ہمے سال ءَ۔ ما شما درسیں گوشداروک و چاروکاں وش اتک کناں و شمارا دزبندی کناں کہ وت ورچ ہما مردم کہ ادب دوست داری یا ادب گوشدارگ لوٹی، آ وتارا ہمے وہدا بلوچستان اکیڈمی ءِ بنجاہی کارگس تعلیمی چوک ءَ وتارا سر بکن۔ ما شمئے منت ءَ گراں کہ شما وتا و وتی مردم و سنگت و ساتیاں ہم اے حال ءَ سر کن ات گوں۔ اے دیوان شمئے راہچاریں، ما درا شمئے راہچاراں۔ منت وار۔ عطا پہ مہر زریت نود گنج دریائے۔ عطا پہ مہر۔ عطا بجزم دنیا ءِ بولی سوداگر، فقیر ءَ پیر گوشاں، شاعر ءَ ولی نہ گوشاں۔ 13، 14، 15 فروری ءَ مڑاداریں دوست و دوزواہاں عطا شاد ءِ نام ءَ بلوچستان اکیڈمی تربت ءَ مراگشے برجاہ دارگ بوتگ۔ اے مراگش ءِ تہا بلوچ لبزانک، سیاسیات، معاشیات و بازیں موضوعانی سرا گپ و تران بیت۔ ادا ایگزیبیشن ہم بی، آرٹ ایگزیبیشن بی، کتاب میلہ لگی۔ ما امیت کشاں شما گوں وتی کھول و عزیزاں اے مراگش ءَ بہر زورے، مارا شرفمند کنے۔ شمئے مہربانی۔ عطا ءَ را پولتوں کہ تئی شاعری جہل کپتگ یا وانوکانی زانت گیش بوتہ؟ گوشت ئے، چرے دوئیں ہبراں ہچ نیست۔ من ہماہاں بلے وہد دگرے۔ وہد ءَ کجتا۔